सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। छाकाणि असां सभु कर्मनि ते त यकीन रखंदा आहियूं ऐं कर्म जे फल ते बि यकीन रखंदा आहियूं त जहिड़ा कर्म कंदासीं तहिड़ो फल मिलंदो। पर अगरि असांखे पतो हुजे हिते दुख आहे त पोइ जेकॾहिं असां उन दुख तरफ़ न वञूं त पोइ उहो दुख उते इंतज़ार कंदो रहिजी वेंदो आहे। ऐं जेकॾहिं असां उन दुख खे अञा सुख में बदिलाए छॾूं त पोइ दुख दर खां थी करे बि वापसि हलियो वेंदो आहे। जीअं हिकिड़ो शिष्य सिमरत गुरू रामदास जी शेवा में हूंदो हो ऐं उहो पहुतल संत हो। हिकिड़े ॾींहुं उहो शिष्य जीअं भिख्या करण वेंदो त गुरू चयसि वञ भिख्या करे आ। टाइम थियो वियो, जीअं वियो तो हिकिड़ो दर खड़कायईं, उनखे चयईं सिमरत गुरुदेव की जय, सिमरत गुरुदेव की जय। ऐं अंदरि वरी जेको रहंदो उहो कोई तांत्रिक हो, जोशीलो हो, जे दर खोले ॿाहिरि निकितो, चए वरी मां खां वधीक ताक़तवर केरु आहे जेको मुंहिंजे दर ते अची करे हुनजी जय कंदो। त हिन चयोसि मुंहिंजो गुरू आहे, मां हुनजी जय चवां पियो, भिख्या वठण आयो। चए भिख्या वठण आयो, तंहिंजे करे सुभाणे सुबुह थियण खां अॻु में तुंहिंजी मौत थींदी। ऐं हू तांत्रिक हो, ॾाढो जोशीलो हो। त जीअं हुन चयो, ओसे पासे वारा माण्हू जेके हुया सभिनी चयोसि, चयो तोखे हिन सुबुह ताईं छॾियो आहे, न त ॿियनि खे ओॾी महिल मारींदो आहे। एतिरो जेको आहे जोश में हिनखे पतो न पवंदो आहे, होश न रहंदो अथसि। तंहिंजे करे इहो त सम्झ, सिज सुबुह जो न ॾिसंदे, तूं मरंदे ई सही। जंहिं महिल सभिनी चयोसि, हिन जी बि खोपड़ी घुमी, वीचारो अॻिते हली न पियो सघे, भई सुबुह जो मरंदुमि, हाणे छा थींदो? त पोइ ही जीअं ॾके पियो, कंबे पियो, आयो जीअं सफ़ा मायूस परेशान अची करे आश्रम ते पहुतो त गुरू पुछियुसि, चए भला भिख्या वठी आए? चए हा। चए पोइ छा मिलियो थी? चए पंहिंजी मौत वठी आयो आहियां। वयम जीअं दर खड़कायम, उन मूंखे मौत ॾिनो आहे, इन करे सुबुह जो मरंदुमि, अॼु भिख्या में मौत मिलियो आहे। त गुरुदेव ॾाढो खिलियुसि, चए अच्छा, माना कुझु न कुझु वठी त आयो आहियां, ॾेई पोइ बि न आयो आहियां। हिन वीचारे खे अञा ई परेशानी थी। थोरी देरि गुज़री, वरी गुरू चयुसि, चए भला हल त रोटी खाईं भंडारे में। हुन चयोसि मुंहिंजो खाधो पीतो ई सुकी वियो आहे, आहिनि बाक़ी राति जा पहर, ॾींहुं गुज़रण वारो आहे, बाक़ी मौत मथो चढ़ियो खड़ो आहे। تنهنجي ڪري هاڻي ڪهڙي روٽي هلندي؟ چيو اڃا شام هاڻي ٿيندي پئي آ. هي شام ٿئي سڄي رات پئي آ. ايڏي زندگي هاڻي اسان روٽي بند ڪرون باقي ڇا ڪنداسين؟ سڄي رات شام تائين ايڏو ٽائيم پيو آ ٿيو اڃا موت ۾ ڪيڏي دير آ. ايتري دير کان پوء هاڻي اسان ڇا جي مايوسي هلون روٽي ٻوٽي کايون پنهنجو موجا ڪرون پوء ڏسنداسين. ائين چيو سائين منهنجو ساهه سڪندو پيو آ صبح جو موت اچڻ واري آ. توکي چيو اڃا ايڏي ساري رات پئي آ. وري هي ويچارو ڀئي چي تنهنجي مرضي اڃا ايڏو ٽائيم پيو سدا بک تي ويٺو رهو ڇا ڪري چڱو ٿي هلين ته روٽي کاء چڱو ٿي کائي ڇڏ هروڀرو بک تي ويٺو هوندي. چيس هاڻي مان پاڻ موت جي منهن ۾ ويندو پيو آهيان هوڏو جيڪو توهان چوندا آهيو. چي چڱو ٺيڪ آهي تنهنجي مرضي نه کاء. ۽ وڃي ڪري پاڻ روٽي کائي سنگت سان پنهنجي موج ۾ ويٺو هو کلندو. وري رات ٿي. چيس، چي ڀل هال سمهه هلي. چيائين، سائين هاڻي ڪهڙي اکين ۾ ننڊ ايندي، باقي رات اونهين ٿي آ، باقي الائي ڪنهن مهل موت اچي کڻي اچي. هاڻي اونهين مرڻ جو پتو ڪونهي، سڄي رات ۾ ڪنهن مهل کڻي، هاڻي ڪهڙي ننڊ ايندي. چيس، جيستائين اچي ايستائين ته ننڊ ڪرون، اونهين ڇا ڪنداسين. چيس، نه سائين، منهنجي اکين ۾ ته صفا موت سامهون نظر ٿو پيا. ڄاڻ مون، انهي ڪري مون کان ڇا ٿيندي؟ چي، چڱو ڀلا، توکي ننڊ اونئين نه ٿي اچي، جاڳندو اونئين پيو آهان، تنهن کان مان ته سمهان. تنهنجي ڪري مان سمهندو پيو آهيان، اونئين واندو ويٺو آهيان، ننڊ اونئين نه ٿي اچئي، چڱو ويهي ڪري ڀلا مان کي زور ڏي ويهي، ننڊ ته اونئين ويندي پئي ٿي، نه ٿي اچئي، پوء ڪجهه ته ڪر ويهي، نه اجايو مايوس ٿيو ويٺو رهي. شيش چيس، ٺيڪ آهي، پوء به اهو منهنجو ڀاڳ هوندو، جيڪڏهن تنهنجي شيوا ڪندي ڪندي موت اچي ته پوء به مان کي ان کان وڌيڪ پڃ ڇا ٿيندو؟ تنهنجي ڪري ان کان وڌيڪ ته منهنجي ڪا زندگي ٿي نٿي سگهي، تنهنجي شيوا ڪندي ڪندي مون کي موت اچي، تنهنجي ڪري اها چڱي ڳالهه آهي. ۽ اٿيو، سنت سمهيو، هنن کي پير دٻائڻ شروع ڪيا، پر چيس، ياد رکجانء، مان کي زور ڏي نه، پوء ڪجهه به ٿي پوئي، ڪيترو به مسئلو اچئي، ڪيتري به مصيبت اچئي، منهنجا پير نه ڇڏجانء. زور بند نه ڪجانء، متان اٿي ڪري ڪاڏي وڃي هليو. جيستائين مان اٿان، ايستائين منهنجو پير دٻائيندو رهجانء. مون چيس ٺيڪ آ سائين. اونئين مان کي ٻيو ڇا ٿيندو، موت مٿو کڻي آ. اونئين ڪجهه سجهندو ئي ڪونهي پيو. چي پر ياد رکجانء، ڪجهه به ٿئي، ڪوئي به اچئي، منهنجي پيرن کان پري نه ٿيجانء. چيس سائين ٺيڪ آ. ۽ گرو سمهي پيو. جيئن سمهيو ويچارو پيرن کي زور ڏيندو ويٺو هو. مايوسي جيئن رات جو پهريون پهر ٿيو، ايتري ۾ تانترڪ پنهنجي وديا شروع ڪئي تنتر جي. هڪدم پنهنجي وديا جي زور تي هن هڪ خوبصورت عورت پيدا ڪئي ديوي جي روپ ۾ ۽ ان کي چيائين، چي وڃ ان کي ماري آ. روح کڻي چيس. هي وئي هڪڙو ٿالهه کنئي، ان ۾ هيرا، جواهرات، سڀ ڪجهه مال ملڪيت ڀري ڪري اچي ڪري پهتس. اچي ڪري در تي بيهي رهيس، در جي ٻاهرون هن کي سڏ ڪيائين. چي مان تو جي لاء سڀ ڪجهه کڻي آئي آهيان، اچ وٺ. تون ٿورو بکيا ڪندو آن، سو اچ، جيڪو توکي سڄي زندگي ڪڏهن گهرڻو ئي نه پوي، مان ايترو ڪجهه کڻي آئي آهيان، ايترو مال، ملڪيت، سڀ ڪجهه اچ. مون چيس ٺيڪ آ، اهي تون کڻي آئي آن، مان کي به کپندا آهن، هروڀرو مان توکي نانهن به ڇو ڪريان، ڀاڳ کي ڇو موٽايان. پر هاڻي مان شيوا ۾ ويٺو آهيان، ان ڪري مان اٿي ڪري نٿو اچي سگهان، تون ڇڏو اچي ڪري هتي رکي وڃ، مان جي اڳو باقي کڻندو مان پاڻهي پوء اٿڻ مهل. چي هونئن مان بکيا ڪندو آهيان. ايترا سامان ملي هرڀرو ڀاء کي لتا ڇو هڻان. آيو به آهي در تي. تنهنجي ڪري اچي ڪري ٿورو رکي وڃ پر مان شيوا کي نه ڇڏندو آهيان. هن چيو نه مان اندر نه ايندم. تون ٿورو در تي اچي ڪري مان کان وٺي وڃ. هن چيو در تي مان به نه ايندم. مان کي جيڪو آهي شيوا ۾ ويٺو آهيان معنيٰ ويٺو آهيان مان کان ڪجهه نه ٿيندو ئي. تنهنجي ڪري تون هتي رکي وڃ مان توکي چوان ٿو. هن هن کي ڏاڍيون ڳالهيون ڪيون هي ڪيائين ليڪن ڪجهه نه ٿيس هلي ويو. هي واپس هلي وئي. تانترڪ ڏٺو چي منهنجو پهريون ئي ٻاڻ نسڦل ويو، ڪجهه نه ڪيائين. ايتري ۾ هن ٻي عورت پيدا ڪئي، اها بلڪل هن جي ماء جي روپ ۾ جيئن آيس. ماء پري کان ڪندي آيس، چي پٽ ڪاٿي آ، ڪاٿي آ، مان کي پتو پيو آ، توسان هي ويڌن ٿيندي پئي آ، توکان سواء مان ڪيئن زنده رهندم. اچ مان سان ڀاڪر ته پائي تون منهنجي گود ۾ اچ. هن جو ماء سان ڏاڍو پيار هو. ماء هن کي ڏاڍو ٻاڪاري پئي سڏيس پئي. ۽ چيس چئو چي ڏس مان مردو اونئين پيو آهيان تون ته مان کي ڄڻيو پر ويندي ويندي ته مان پنهنجي ستگرو جي شرن ۾ هجان ان جي چرن دٻائيندو پيو آهيان. انهي ڪري مون چيس نه هڪ دفعو مان سان ڀاڪر ضرور پائي اچ. مان توکي پنهنجي گود ۾ وٺيان ضرور. چي گود ۾ وٺڻ جي اچ اندر اتي ڀاڪر پائي وڃ ويٺي ويٺي. مون چيو نه تون در جي ٻاهر اچ در جي اندر مان نه ايندان. تنهنجي مون چيو نه مان اندر نه اچي سگهندي آهيان مون کي اچڻو ڪونهي تنهنجي ڪري تون اچ ٻاهر. ۽ چيس ٻاهر مان به نه نڪرندو. مان کي جيڪو آ گرو چيو آهي ته ويهي رهو هن کان مون کي هونئن ئي پتو ناهي ڪنهن مهل موت اچي. تنهن جي ڪري ويندي ويندي هو ستگرو جي شرن ۾ وڃان، شيوا ۾ وڃان، هن کان مٿي ٻيو ڇا هوندو؟ ۽ ماء هن کي ڏاڍيون ڳالهيون ڪيون، پر آخر اها ويچاري واپس هلي وئي. اوڏو تانترڪ ڏٺو منهنجو ٻيو تجربو ئي فيل ويو. هن جي کوپڙي گهمڻ لڳي ۽ ايتري ۾ هن ٽيون هڪڙو راڪشس پيدا ڪيو. ان کي بلڪل يمدوت بڻائي ان کي چيائين وڃ جو قبض کڻي آ. روح قبض ڪري چيس ۽ هي اتي آيو. اچي ڪري چيس اڙي اٿ تنهنجو ٽائيم پورو ٿيو مان توکي موت کڻڻ آيو آهيان. يمدوت آ مان. اٿ هل. هن چيس، مان ته ويٺو آهيان، اچ کڻ اچي. موت به پنهنجي منهن ڪير ويندو آهي؟ هر ڪنهن کي موت کڻڻ ايندو آهي. ۽ تئين موت ڏي ڪير ويندو آهي؟ سڀني کي موت کڻڻ ايندو آهي. هن چيو، نه اچ در جي ٻاهرون اچ جلدي اچ هيڏو اٿي آ. هن چيس، مان هاڻي شيوا ۾ ويٺو آهيان، مان کون نه اٿبو. هاڻي تو ڏي جي اچان شيوا ڇڏي ڪري. تنهن ڪري تون اچ مان کي کڻي وڃ سدا کڻي وڃ پر مان کي اٿڻو ناهي هتو. انهن کي ڏاڍا دٻ داسا ڏنا. ڏاڍو چيس. چي نه مان اندر نٿو اچان تون اچ هيڏي جلدي ڪر. چيس ٻاهر مان کي به ناهي نڪرڻو مان کي هتي شيوا ۾ ويٺو آهيان شيوا ڪرڻي آهي. تنهن ڪري اچ سدا کڻي وڃ. ۽ هن کي به جواب ڏنو اهو به چئي هاڻي اهڙي سان ڦاٿو آهيان اچي. آخر اهو ئي واپس ٿي ويو. جنهن مهل ٽيئي موٽي ويا، هاڻي چوٿون پهر ٿيو. پرڀات اڀري، ٿوري روشني ٿي. چڙين چي چي ڪئي، پکين آواز ڪيو. هلڪي روشني ٿيڻ لڳي. ماحول ۾ سرهاڻ، صبح جي ٿڌي مهل جيئن ٿي. گرو اک کولي سمرت رامداس ۽ کل ڪري پڇيس، چڙي اڃا ويٺو آن؟ چي ها سائين. چڙي تون چيو رات مردم ۽ صبح ٿي وئي آ اڃا تائين زنده آهين ڇا؟ تون جي چيو ڀئي رات مردم اڃا تائين زنده ويٺو آهيان تون وري رات ڪاڏي وئي؟ نه روٽي کاڌئي نه سمهي، معنيٰ يڪو ويٺي رجايو پاڻ کي وڃائي وئي. تو موت ڪاڏي ويو؟ مون چيس هي موت ڇا، موت بار بار آيو پر تنهنجي چرنن جي ڪري موت واپس ٿي ويو، مان اوڙو ئي ويٺو آهيان، مان کي ڪجهه نه ٿيو آهي.